سلام تعنا بلنا تخبركم من زخبركن انت ملكتنا حبريتات ساعات حيدنا لكم قريبنا لنا كم تلمود مدلات نختكتاتلو لايك شير سبسكرايب እንዳገበርኩም ድማ ቤተሰብ ክትኮኑና ንዕድመኩም ዘለና ሕዝና ብዝርዝሮም ክነብ أب جود منجز فيدرال تسلفنا هزبنا كاب تجمع كنوصي جباء تبل ويزرو كيرا إبراهيم تزاريبام من تثبت جراي برخينا تكعصي زلوا بوست ندجن زلوا تجراي سلام كفترت عنتوا كحدرالو أصلال فانا ونكنا معار لنا أب جود منجز فيدرال تسلفنا هزبنا كاب تجمع كنوصل لنا كتبل نبر أفق فيدراشن كيرا إبراهيم يجلس أزلام أب تجراي أواجه تجزيك وجالو إلى كم تأمن زجلت ويزرو كيرام حزي أب جود منجز فيدرال مسلاف ممرض بلهم مراتيو ذكبل انت الله جن منجس فيدرال كملسهم زجبا حتوتات كملس زخل أنصارو بمسلاف انت يكون ساب جون تسلف كأي خون زلوا زبل ابنة لنينا حزب تجراي مش أنصارو هاجرو هينون هاجر زوج علوس اللي تاريخي بلون زبلت ويزرو كيرام تقول حوحات لا سوعت حيلي مش لا حزبنا هاجر نسلف زلوا يلام تقول بستفرال مخنياتات حزبي إنه خينات من علي فتنا الله حزب تجراي جنا أنصار حزبنا هاجر نسلف اللو كنتات يلن كم زعين التاريخ وني بلون فتاو حزبنا هاجرونيو بزمسر بمقوار أسلالفانا مس منجس فيدرال كوينا حزبنا هاجرنا نكن وجنا لنا حزب تجراين مريت تجراين ميدا خوينات يخونن كنت قالنا أنصار حيل تفات كنسلف لنا تجراي عود خوينات كتكون يبلان سلازي زي يخون أسلالفانا كنستغلي جباء ختبل يا معيد زلام أنا سلامي فتر يزبل زلخو كوينات تتو يبل يزبل زلخو أب تجراي سلام كفتر انت خوين بحقاو من قد كفتح انت زي كيلو أواجه جديك وجالو مخنياتو تجراي سرعة ألبونت سفين الله حزب نخينات جنزب واتي بحالي زلو بزخالو كله أب كوينات كساتف نايم قداد سرح يزلو كتب ملكي تام حزب بسرعة ألبونت يتشمم وكم زلو نجزي محدار ونستمنت لسلط أنس لزحزة حق مسرب بمقوار كمرحي كعلن بعبي ودما تجراي شعبي عز عند الله كل الكوين الله سلزه جزي أواج بمواج سلام سفن له سرح كسرح له كتب لي تحساسي بازلام حوحات نتوم ما بوان كوينات تجراي منجس فيدرال بمنجس فيدرال تتحيزم زنور أبلات مأخلاي كوميتية ودب ملكي تبزو صوم مجلسي أبلاته بسألة استتحزلون دحرب إيد سألة أمتهم زنورهم كنتات بعمقات بمجمجام وصانة كم زو صدق علي حنيرهم بمسرة مجلسي كيريا إبراهيم نقبلو جبر جزيابير نستبعلا أبلات مأخلاي كوميتية إيدن سألة بمهابن مستر حلفن بمهابل بزبل كابت ودب كم زبررن مجلات وذكر كوينم أزنك التسبات انت عينة مستر حلفن كم زهبا جنزر حبريتاي توهابن نيرهم كيريا إبراهيم بكلتشن عصر سلسن عام تمرت سراويت منجستو إثيوبيا نختما مقالة دحر مقوصارو إدا كم زهبت زفلت كوينم نساب مقابيت كلتشن عصر تربعة نما كابيت معصر تبواحز تفتح عام عب تجراي كوينات مستولع لعلوت مراحتي كلاو منجست تجراي ودب حوحات زنبور مراحت بكيد مقتاوم ذكر كوينم عب كلتشن عصرتن عفق بايت فيدراشن إثيوبيا خوينا استشمت ويزرو كيريام كابش عند شعات 250 حيزا عب تجراي عب وردا جميرو عب زلو محاور منجست زقلقلتيام حانتي كابتن وحدات دكانستيو أبلات مأخلاي كوميتي حوحات كتكون انكلا قدمينا ببايتو فيدراشن مديابا حلافيت سيبيلاو أقلقلوت تجراي نيرام أما حداري زوبار دب مبراقن حلافيت بيرو قداي دكانستين كوينا ون سرحت كوينا بس مراز تولدت ويزرو كيرام قدما يدقر بسنة قطبا ودما ايكونوميكس كالا يدقر دما بانفايرومنتال انتروبولوجيا تمرق نيرام أب كتما مغلا داغما مسال تبايلو بصواع سفر حيال نتغو كم زغاطمه تغليصوم اتي نتغوي مبغسو انتاي كم زخونه كوا بنصرو انت تفلته بوليس جن بعل كاتيت بسلام كي خبر زدلو حيلታት ዝፈጸምዎ كي تغبار كبل كونينم قدم حدا ورحي كاب وشتي حاولت سمعتات تግራይን ማርታ አደባባይን ዝተባለ ሰፈር ነትጎ ጋጢሞ ከም ዝነበረ ዝከር ኮይኑ እቲ መፍንጃር ኣብ ሰብ ዝበጽ ሓደጋ ከም ዝየለ ፍልፍላተ ፖሊስ ሓቢሮም ኣሎም እቲ ነታጉይ ብሰዓት ተመሊኡ ተጻዊዱ ዝነበረ ምዃኑ ፖሊስ ጸጥታ ከተማና ንመህዋኽ ዘዓለ مأكي تجبار كبل كونين نيريوم أتي تمال ماسيو تسمعنت جود مال علوة سبمز تجراي بوجه زقمة له من برعباي تمن مخارج جلس حلافي بصفة زفر سلام ستان كتمام مقل أي تردين في السحاء أب ما أخل كتمام مقل نتاجو تفنجرو كم زنبرن بمحبار أبي هو تسب كون النبرز بتح جودات يلند مايل ملهم توم حلافي إن 104 الراديو FM مقل كم زجلت وأتي تمالي حموشة الرخلة 10 شمون تنعم تمرت كباب ساعات 3 فرقنا مشيت أب كفلا ختم عد حكي لعلواي
በር ቢዝነስ ካምፓስ ሰላም ጸጥታን ከተማ መቀለን ምዝራግ ህዝብ ከተማ መቀለን ምሽባርን ተልእኮ ብዘሎም ሓይልታት ጥፋት ኮነ ተባሂሉ ዝተፈንጀረ ነትጉይ ኣብ ህይወት ሰብ ኮነ ኣብ ንብረት ዘብጽሕ ዝኾነ ይኹን ጉዳት ከም ዘለን ይኹን እምበር በቲ ድምጺ ናይቲ ነታጉይ ብዙሕ ህዝቢ ከም ዝተደናገጸን ብምሕባር ህዝቢ ከተማ መቀለም ነዚ ተረዲዩ ነቲ ዝተፈጸመ ተግባር ራዕዲ ክኹግናዮም መጸውያ እቲ ነታጉይ ህዝቢ መቀለን ምሽባርን በዓል 11 ለካቲት በሰላማዊ መንገድ ንኸይኽበርን ብዝደልዩ ተላእኽቲ ኮነ ተባሂሉ ዝተፈጸመ ይዝብሉ ኣይተረድሐኝ ቅድመ ዋርሕወና ኣብዚ ሕዚ ተፈጺሙሉ ዘሎ ቦታ ተመሳሳሊ ናይ ራዕዲ ስራሕ ተፈጺሙ ከም ዝነበረን በመዝኻር ነዚ ጉዳይ ዝፈጸሙ ተላእኽቲ ጸረ ህዝቢ ዝኾኑ ሓይልታት ኣብ ትሕቲ ቁጥጥር ንምዓል ዝምልከቶም ናይ ጸጥታ ኣካላት ብምትሕባር ፖሊስን ምልሻን ከተማ መቐለ ጠመተ ሂቡ ይሰርሓሉ ከም ዘሎ ረድዮም እዮም ነቲ ዘጋጥመ ምፍንጃርነት ጉስዒቦ ብህይወት ሰብ ኮነ ንብረት ዝበጽሐ ሓደጋ የለን ዝብሉ ኣይተረድሐኝ ሕብረተሰብና ነዚ ተረዲዩ ተረጋጊዑ ከባቢኡ ክሕሎ ከም ዝግባእ ብምሕባር ዝርዝር ኣፈጻጽማት ተፈንጃርን ፈጸምትን ትምልከት ምሉእ ምጽራይ ተገይሩ ምስተወድዕ ዕላው ክግበር ምዃኑ እዮም ኣረድዮም ዘለዎም ፋኖ ንመዓልታት ቆጻጢር ዋጠንሕ ከተማ ደብረ ታቦር ለቂቁ ወጢቱ ባይሉ እጥዋት ፋኖ ብዝሓለፉ መዓልታት ኣብ ክልል ኣምሓራ ወታደሮ መስፈሕፋሕ ከም ዝገብሩን ከተማ ደብረ ታቦር ተቆጻጢሮም ከም ዝነበሩን ክግለጽን ይሕሎም ደጋፊ ተቃውምቲ ከም ዝኾነ ዘመን ኢትዮ ኒውስ ትማለብ ዘውጾ ጸብጻብ ሰራዊት ምክልኻል ካብ ሓያል ከባብታት ትኽልል ድሕር ምስሓቡ ሓይልታት ፋኖ ገለ ወረዳታት ባህር ዳርን ካልኦት ሓያል ከባብታትን ከም ዝተቆጻጸሩ ይሓቢሩ እጥዋት ፋኖ ነታ ስትራቴጂካዊት ከተማ ምስሓዝዋ ብነፈርቲ ከም ዝተደብደበት እውን ዝግለጽ ኮይኑ ቤት ጽሕፈት ሰላም ጸጥታን ክልል ኣምሓራ ድማ ሰራዊት ፌደራል ኣብ ትኽልል ምስዑ ጥዋት ፋኖ ጥራይ ዘይኮነስ ምስ ሰራዊት ኤርትራ ንዕጥዋት ሕወሓትን ይዋጋእ ከም ዘሎ ከሲሲዮም ድሕሪ ዝወጽ ሓበሬታታት ከም ዝመላኽቶ ድማ እቶም ዕጥዋት ነታ ከተማ ለቂቆም ከም ዝወጽዩ ተሓቢሩ ዘሎም مس سعود عرب استبصح كل مداي زرربات تكبراو كخونو بريزيدنت إسياس أفورقي حاتيتهم مختل منيستر قدات وسان نقصنا سعود عرب وليد عبد الكريم الخارجي تمال حموس أب ساعتها دحرقتي نابس مراب مقتاو مش بريزيدنت إسياس أفورقي تراخيبو كم زراربه منقستان مع خنات زينات هاجر قليتانين بريزيدنت إسياس سعودت نايتي بمختل منيستر أب منغولتين هاجرات زلو زمدنا نمعماو أب زوباو نعلماو قدات حبراو رأي بمخص كواس زيادة ممعبالو قداس مخان كم زقلت الله سيخاني قلتام تمغلص قصيلو كلتاوم وغنات اب تقلطوف معبال زرا زلو زوبه مداو تقيح بحر زونه هاجرات سلامن مرغعن بزعبا مرغات زملكت عمق زته دحر مكياد اب منغو ኤርትራን سعوديانا بpolitika قطبان ጸጥታውን ባህላውን ማህበራውን ጉዳያት አቀዲሙ ተስመ ማዓ ንምንጥጣፍ በግብር ከስራህ ከምስተረዳዱ ይዘብረ ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ በተሻዓተ ተሐሳስ 2025 ነርባዕተ መዓልቲ ናብ ንግስነት سعود عرب ዑደት በመክያድ መስወራ ሰዓራት ልዑል መሐመድ ቢን ሳልማን ተራኺቡ ከምስተዝራረበ ይዝከር ኣብቲ ሚኒስትር ዚና ኤርትራ በኤክስ ዘስፈረ ጽሑፍ በጉዳያት ቀርና አፍሪካ ቀይሕ ባህርን ተፋሰስ ፈለግ ናይልን ወሽመጥ ዓረብን ከምስተዝራረበም በመግላጽ ፕሬዝዳንት ኢሳያስ ነተቀድመ ሕጁ በخيرو ጸንሐ ግደ سعود ኣብ ኩሎም እዞም ዝተላዕሉ ጉዳያት ተልዒሉ ከምስተዝራረበ ይሓብሩ ነይሮም ልዑል ሳልማን ብዛዕባ ዝለዓልዎ ጉዳያት ዓሚቕ ለዘብነ ምክያድ ሓደ ጉጅለ ልኡኽና ብኤርትራ ክሰደድ ምዃኑ እቲ ብወገን ኤርትራ ዝወፀ መግለፂ ጠቒሱ ነይሩ እዚ ዑደት ናይ ምክትል ሚኒስትር ጉዳያት ወፃኢ ንግስነት سعود عرب ናብ ኤርትራ ዞባታት ቀይሕ ባህርን ቀርና አፍሪካ ናብ ተሃዋስ መድረኽ በጽሕሎም ዘለዋን ዝካየድ ዘሎም እቲ መግለጺ ማዕኸናት ኤርትራ ዝርዝር ሓበሬታ እኳ እንተዘይሃባ ጉዳይ ሱዳን ኢትዮጵያን ኤርትራን ካብ ቀንዲ ዛዕባታት ክኸውን ከም ዝኽእል እዮም ዝግመቱ ኣብ መንጎ ዘባውያን ሓይልታት سعود عربን ሕብራት ኢምረት ዓረብን ዘሎ ንሕንሕ ኣብ ዝሓለፈ ወርሒ ኣብ የመን ጉልባቡ ድሕር መቕልዑ ናብ ሃገራት ቀይሕ ባህርን ሊብያን ልሒሙ ብዙሕ ቅልጡፍ ምዕባለታት ይኽሰታሎም ሕብራት ኢምረት ዓረብ ኣብቲ በሚያዝያ 2023 ዝተጀመረው ሓድሕል ሱዳን ብኣጽዋር ዓሚቕ ሰብን ሎጂስቲክስን ንዳዕመል ሰሪዕ ክትድግፍ ከም ጸንሐትን ሕብራት ሃገራት ሓዊሱ ብዙሓት ገልጡ ጸኒሖም እዮም ዋላ እኳ ኣቡዳቢ ወትሩ ክትክሕዶን ተጸንሐት سعود عرب በኣንጻሩ ግዝኣትን ሉዓላውነትን ሓድነት ሱዳን ክጸንዕ ኣለዎ ብምባል ነቲ ብጀነራል አልቡርሃን ዝምራሕ በማሕበረሰብ ዓለም ኣፍልጦ ዘሎ መንግስቲ ሱዳን ከም ትድግፍ እኳ ተገለጸት በመጠን ነቲ ኣቡዳቢ ኣትያቶ ዘላ ክትዋሳ ከም ዘይጸንሐት እዮም ተንተንቲ ዝገልጾም እዚ መርገጽ ድማ ምስታብ ጸጥታን ምርጋዕን ቀርና አፍሪካን መሻርክታን ዝኾነት ግብጽ ኣብ ጉዳይ ሱዳንን ቀርና አፍሪካን ዝያዳ ከም ትጻመድ ገይርዋ እዮም سعود عرب ድሕሪ ኣብ የመን ጀመረቶ መርበባት ኢምረት ዓረብ ኣብ ቀይሕ ባህርን ቀርና አፍሪካን ንምብጥጻስ ቆሪጻ ዝተላዕለት ያትመስል በልፍቶም ኣብ ሱዳንን ሶማሊያን ዝርከቡ ኢምረት ዓረብ ከም ዝድገፉ ዝነገረሎም ሓይልታት ከም ቀንዲ ስጋታት ርግኣት ቀይሕ ባህር ጌራ ከም ትሪዮም ተንተንቲ ይሕብሩ በአውራው በቀይሕ ባህር ኾነ سعود عرب ካብ መትረብ ስዊዝ ልዑል ኣታዊ ተረከብ ግብጽን ንተቀይሕ ባህር ከም ናይ ህላዋ ሕቶ ጌረን ዝሪኦ ሃገራትን ኣብ 2019 መንግስቲ ዑመር አልበሽር በህዝባው ተቃውሞ ምስተዓሊ سعود عربን ኢምራትን ነተወታደሮ መስጋገር መንግስቲን ዝድግፋ ነይረን ኩና
ኩናት ምስተባርዐ ግን ተፈላለየን ኢምረት ዓረብ ምስ ኢትዮጵያ ዘለዋ ጽምደውን ኣብ ዛዕቢ ስእለቲ ኻዝራ ኮይኑ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ብ2018 ናብ ስልጣን ኣብ ዝመጻሎ ትሒዙ ምስ አቡዳቢ ጥቡቅ ርክብ መስሪትዩ ኢምረት ኣብ ቁጠባ ኢትዮጵያ ልዑል ሓገዝ ከም ትገብር ካብኡ ሓሊፋውን ኣብቲ ኣብ ትግራይ ዝተኻየደ ደማዊ ኩናት ንኣዲስ አበባ ፖለቲካውን ቁጠባውን ደገፍ ከም ዝገበረት ትውቀስ ኢትዮጵያ ምስ በርበራ ዝኣተወቶ ውዕል ወደብን ኣፍ ደገ ባሕርን በቲ ሓደ ካብ 2023 ኣትሒዛ ብመንገዲ ቀዳማይ ሚኒስትር ኮነ ላዕለወ ሰብ ስልጣና ብዛዕባ ዋነት ኣፍ ደገ ባሕርን ዝህቦ መግለጽታት በቲ ካልእ ነቲ ኣሰላልፋታት ከም ዝጸንዕ ገይርዎ እዮም እታ ምስ ስዑድ ዓረብ ግብጽ መንግስት ሱዳንን ሶማሊያን ተሰለፈት ኤርትራ ብዞባታት ቀይሕ ባሕርን ቀርና ኣፍሪካን ስትራቴጂካዊ ቦታ ስለዝተደኮነት ናዕበ ይኸይዳሎም ሓሙሽተ ዓለም ለኸያና ግሮአን ዘባውን ውድባት ዘጣመረ ጉጅለ ናብ ሱዳን ዝኣቱ ዘሎ ጽዋርን ተዋጋእትን ንዕሎት ደውን ኽብልን ዝተዋሃደ ስጉምቲ ክውሰድን ጸውያም እቲ ንሕብረት ኣፍሪቃ ኢጋድ ሊግ ሃገራት ዓረብ ሕብረት ኤውሮፓን ሕብራት ሃገራትን ዘጣመረ ጉጅለ እቶም ንተዋጋእቲ ጉጅለታት ክሰምዑ ዝኽእሉ ኣካላት ቀረባ ጽዋር ተዋጋእትን ካልኦት ደው ብምባል ንሱዳን ካብቲ ዝቕጽል ዝብትና ዘሎ ጎንጥን ምድሓነ በርክቶን ምግባር ተራኦም ክጻወተሎም ኢሉ እቲ ጉጅለ እቲ ጎንጥን ዓረገ ብምኻዱ ዝተሰምዐ ማዕቢስ ክፍታ ብምግላጽ ተወሰኽቲ ምንሃር ናይ ትኹነታ እንተላይ ምጥቃምዕና ወጽዋር ውግ ብቕጽበት ደው ክብል ጸውያም ሰላማውያን ሰባት ንጾር ናይ ትኹናት ይስከምዎ ከም ዘለዉ ነጠንቂቖም እቲ ኣብ ሚያዝያ 2023 ኣብ መንጎ ሰራዊት ሱዳንን ዳዕመል ሰሪዕን ዝተወልዐ ኩናት 30 ዓመቱ ክኽትም ተቃሪቡ ዘለሉ እዋን ከም ሳዕብን ድማ ብዓሰርታት ተሽሓት ዝቑጸሩ ሰባት ከም ዝተቆተሉ እኳ እንተተገልጸ ገለ ትካላትን ነጻ ተንተንትን ግን እቲ ሓቀኛ ቁጥሪ ብኣማይ ተሽሓት ክኸውን ከም ዝኽእል እዮም ዝሕብሩ እቲ ሕቡራት ሃገራት ሓደ ካብ ዝበኣሱ ሰብኣዊ ቅልውላዋት ዓለም ናይሉ ዝገለጾ ጎንፂ ሱዳን ልዕሊ 33 ሚሊዮን ሰባት ኣብ ትጽቢት ሰብኣዊ ሓገዝ ከውድቖም እንከሎም ልዕሊ 13.6 ሚሊዮን ድማ ካብ መረበቶም ክመዛበሉ ኣገዲድዮም እቲ ብዓለም ለኸያና ግሮያን ዘባውያን ውድባት ዝተጣየሸ ጉጅለ ብሕልፈ ብዞባ ኮርዶፋን አልባሕር አልዓዝራቅ ዝኸይድ ዘሎ ኩነታት ኣዝዩ ዝሰክፍ ምዃኑ ይገሊጾም መጥቃዕቲ ድሮናት ህዝቢ ብብዝሒ ዝጥቀመለን ከባብታት ምኽርዳን ኣብ ከም ሆስፒታላት ኣብያተ ትምህርትን ማእኸላት ረድኤትን ዝኣመሰለ መሰረተ ልምዓታት መጥቃዕትን ይፍጸም ከም ዘሎ ወሲኹ የበርህ ኣብ ኤልፋሸር استرائز سكال تبالو كنتا تقدم مستوى بمتنقطان سمع مسعر بمزخخار دهر دقيم سلاموان سبات تسكمتنا يتدرع كوني بلا من دمايديم سلاموان سبات سبيلاو مسألة المعاتن كللا كرق بلهم أقراوي سباو مسالك خبر الله وحسلوت انزي تعناقفن سباو حاقزنا بكلهم زد ليوم كابتات كبيت حلو كبلي تماعتينو زلام كبير احسات أقراوي سباو حقي أفلوتو كيرا خبا كوري خيلن دحر مبال دما قبني هاد كحطوتو يتقلي وزلام صوم رمضان كجمر حدو صومنت راي تريفو بزلوان كلهم وقنات توسخ كسارة حيوت كي يقات من مكلخال حجزات نابس وجمات من تبسلوت كبتصح بمنقد من قنياتات بجزيا ومقرات تتابو جميرو نابقوا مكسجاجرية حساسي بزلام تن ودبات نلولاو نتنجزات وحدنة السودان زلون توفينت بمرقات نخلو زحقوف بوليتيكا ولزبن موساد تخينات سلامة ومعلبو كركبن سلامة وبوليتيكا وسجر من قد كتأرجن كابهم زدل كل مدلات كجبريو سوام زلام زي خبركم من خبركن انت ملكت حبريتات ساعات بزي خنبيتنا بزقصل بحدشتن وانا ونمعبالتات نراقب كوني وصصنين منيلكم